5 لکھ کہ لاسٹ بال ءَ شر ٹارگٹ سیٹ کتگ، ٹورنامنٹ ءِ مستریں ٹارگٹ 157 ءَ شما داتگا اور شر مرچی شما گیم پیش داشتگا اور کوارٹر فائنل کجام کہ شما مرچی راہ پچ بوگی تا اور بدنصیبی میچ ءَ چہ پد بند بوتا۔ اور تو چی سمجھے کہ شما پھر مرچی مئی واسطہ سوال و جست نگے، مرچی تو چی گوشگ لوٹے شما شر کرکٹ یاد کر گندگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش ما وتی درستیں معززیں مہماناں شکریہ گراں کہ آ وتی قیمتی ٹیم کشتگ مئے لیباں چارگ ءَ اتکگاں۔ و دومی ما مبارکباد دیاں کیپٹن عبدالحفیظ ءَ گوں آئی ءِ پوریں ٹیم ءَ اور بیڈ لک مئے ٹیم ءِ واسطہ۔ انشاءاللہ ہمت ہم ہاریں نا، انشاءاللہ دگہ فیلڈ دگہ میدان بھی وتی رنگ ءَ پیش داراں انشاءاللہ پدا۔ بلے مرچی ما وتی گرو کرکٹ ءِ مئے سکارینوک کیپٹن عبدالحفیظ ءَ پدا مبارکباد دیاں اور باقی میچ ءِ توکا مئے گوما باز مرچی مس فیلڈ بوتگ ءَ، مئے میچ ءِ ہار دیگ ءِ وجہ چہ مستریں ہمیش ات، باقی دگہ گپ ما نہ لوٹاں۔ خیر۔ شکریہ کیپٹن۔